ديال وركينا ناشونال ان انترناشونال نيوز ابي كان عاوه واي تاريخ دو تنشم الا باتك بش الشوال كوني افر بغل افر تنشمت لا نمد افرت بش الشناد سنه كلا بدو كون يا افر الا باتك هل كاس يوم كسو قبل قبيني وحو قد بيا دم كان اي ارمه بالشد ابي كان عاوه ان دونينو ان ان سيجار ويغنو عرورت دادو دا اي لحيه تبنك السنه اي كوينتي سيب عرورت الصوماليدا اي كون الوطن كان بريتن ما حكيني ان اي واحد برشر اي كانا إن أي دوسيه ذا السر أي سي وذان أي سي جاران إن أي مركز أي لفل أي سميان سيداو كالي محا عرورت كوكالي فيه حتى هادي أي سميان أي لفل كا إن أي سنجا جنين جامعة ذاها كل الدوان ودن كان بريتن أبرنت شيب يبضن أي ودن كان كسعدة أو أرديدو أي كبران كرا وح ألالي وح أي دونيان لكن سوحد مودا إن عرورتين إن تبضن كاركود أي سنبا أقلين إن أي جامعة ذا qarkood guriyaha ay iska joogan qarkood waxa dhacda in ay markaasi ay basuux ay galan qarkood sanadka ugu horeeyay jaamacadaha intay dhigtaan ay jaamacadaha ay iska gategayaan iyagoo markaasi durbadiiba deen lagu leeyahay arimaha soo idil waxa weey culayska weyn ee waalidiinta Soomaalida ku haysta waddankan Britain arurta ayaa waxaad mooda in xiliyada markay soo gaaraan imtixaanada GCSE ga waxaa dhacda in ay imtixaanadaas aysan ku guuleysan waana halka ugu horeysa ee qalbi jabka ay arurta iyo waalidka labadaba ay ka qaadaan arurta ayaa marka ay daayir yihiin imtixaanada laga qaado imtixaanadu ma ba dhacaan ba arurta waddankan dugsiga hoose primary ga xiliga dhiganayaan ardayda waa la sii wadaa waana la soo wadaa laakiin waalidka cleverka ama wax hore u soo bartay ayaa waxa ay fahmayaan in wiilkooda waxbarashadiisu ay wanaagsan tahay siday ku wanaagsan tahay waaye waxa weeye inta badan waalidka waa loo yeeraa every 3 months oo lagala hadlaa xaaladda waxbarashada ee caruurtooda marka arintaas ay dhacdo ayaa waxaa dhacda in waalidka loo sheego wiilka ama gabadha halka ay kaliitaan waalidiinta qaarkood waa ay fududaystaan caruurtooda inta primary-ga ay dhiganayaan ardayga marka uu gaaro sanadka 4aad 5aad 6aad oo markaas primary-ga laga baxayo ayaa waxaa laga qaadaa imtixaanka sadka loo yaqaano imtixaanka sadka xilliga la fadhiisanayo ardayda ayaa waxay ay ku kala galaan si kala duwan caruurta qaarkood ayaa level-kooda u wanaagsan yahay xisaabta English-ka iyo subject-yada kale ee imtixaanka loo qaadayo caruurta qaarkood marka imtixaankaasi ay galaan sadka loo yaqaano ayna u gudbayaan dugsiyada sare waa year 7k ayaa caruurta iyagoo wada jir ah waxay aadaan iyagoonan qofna aanan ka dhicin oona loo sheegin laakiinse oo waalidka uu yara toonsan yahay in cunugiisa waxbarashada uu ku wanaagsan yahay in kale ayaa waxa ay tagayaan year 7 oo ah dugsiga sare xilliga ay bilaabayaan waa marka ay waalidku ay markaasi ay dareemayaan in wiilkooda ama gabadhooda waxbarashadooda ay wanaagsanayd in kale sideed ku ogaan kartaa way su'aasha wiilkaaga marka uu dugsiga sare galo durbadiba waa la kala saarayaa macallimiinta dugsiyada hoose waxaa loo soo gudbinayaa wasaaradda waxbarashada year 7kii sadka ahaa waxaa loo soo gudbinayaa dugsiyada sare maamulkooda waxa ay kala saarayaan ardaydii levelka wanaagsanayd ardaydii levelka dhexe ardaydii levelka wanaagsan markaas ku kala baasay dugsi sare marka la galo isku galaas ma wada galaan ardayda oo waa la kala qaybiyaa xisadu markay dhacdo wiilasha qaarkood waxay aadaan high tier wax la loo yaqaano oo ah matki oo year 7 wada ah ayaa qaarna waxa uu yahay levelka hoose levelka dhexe iyo levelka sare levelka sare waxa ay sameynayaan A level iyo A star wixii ka badan levelka labaad waxa ay sameynayaan B iyo C levelka ka hooseeyana waa ardayda liidato foundation ayaa ku jira oo waxa la isku dayaa in la soo dhiso ardaygii la soo qaadi karana waa la soo qaadaya haduu dadaal u sameeyo ardaygii halkaasi dhaaf waayeen halkiisa ayuu ku sugnaanayaa sheekadu markaasi goormay halaabaysaa weey wiilkaaga marka beeranta even la yimaado ayaa lagu sheegayaa wiilkaaga inuu liito ama gabadhaada inay liidato faa'iidada ee parent evening ee leedahay waxa weeye waxay macallimiinta dugsiyada sare toos aysan kala gabanaynin wiilkaaga waxbarashadiisa in ay liidato ee gabadhaadina waxbarashadiisa liidato haddii waxbarashada wanaagsan tahay waxaa lagu leeyahay warqadda aad gacanta ku haysato wiilkaaga waxbarashadiisa aad bay wanaagsan tahay
congratulations baa lagu leeyahay guriyaha warqad baa la soo soo diray wiilkaaga hadduu uu liito waa lagu sheegaya waxaa lagu leeyahay wiilkaaga waa in aad buusta garaysaa waa inuu buusta galaas uu soo gala waa in maadka laga dhisaa dhacalaa calun ayaa markaas laga horkeenaya aan fududeeye marka caruurtii ay galaan yeernaan ay tagaan wiil kasta iyo gabar kasta waxaa leeyahay waa in aad doorataan subjectiyo look halka ay dhibaatada ka imaanaysa la fahmo hooyada iyo aabbaha iyo reerka waxaa loo soo sheegaa markay yeer 9 ay yihiin in ay caruurta ay soo doortaan 5 subjecti ay markaasi GCSE-ga ay ku gali doonaan okay warqadaha marka la soo siiyo caruurta qaarkood waxaa lagu leeyahay ma qaadan karaan triple science kama qaadan karaan physics kama qaadan karaan samagra subjectiyada biology chemistry-ga ma qaadan karaan wiilkaaga ma qaadan karo gabadhaada ma qaadan karto markaas waa marka qalbi jabka uu caruurta ku dhacay wiilku waxa la leeyahay ma qaadan karo subjectiyada aad ku waaweyn halkeen uu reebaya marka waa inuu qaataa maadooyinka iska normalka sida IT-ga waxa lagu leeyahay drama waa inaad aadaa maxaa la dhahayay RE هذه subjectivity اللي تا أي عروب واي ويل كان كباس تيجي سا أما قبل ده كباس تيجي إذا ما أودو إن فيسك ساي برضه ما بس ما يكرت واي أنت year 7 year 8 year 9 لو جسوا جري قبل ده ما سوكع ويل كان مو أصلا سوكع لكن سا عروب تيسكو جلاس كأهين أوريد السات كي year 6 كوكسوا باسي أو مركة أي ما ده year 7 إسلا مركة هاي تير ما كوبلافين oo loo diyaarinay inay A star A level ay iskuulka u soo hoyaan caruurtaas ayaa waxa ay la siinayaa shanta subject ee ugu wanaagsan oo ay science-ku ugu badan yahay physics-ka chemistry-ga biology-ga iyo subject-yada waaweyn economy ayaa la siinayaa laakiin caruurtii liidatay waxaa loo reebayaa dhankan IT iyo in uu markaas u sameeyo wax loo yaqaan BTech aruurtan kalena waxaa loo diyaarinayaa inay high GCSE-ga ay ku baasaan kadibna A level A star ay gaaraan okay sidii ay aruurtu waxay ku galayaan GCSE-ga waxbarashada waa labadii sano markay sidaas ay ku galaan aruurtii waxaa dhacaysa marka imtixaanada GCSE-ga la qaado aruurta waa ay kala baxayaan bur iyo biyo ayaa loo kala baxayaa ardaygii wanaagsanaa waxaa loo apply gareynayaa labadii sano ee ugu dambeysay ee waxbarashada oo year 12 iyo year 13 oo ah A level inuu diyaariyo ardaygii liitay waxaa lagu leeyahay inta badan iskuulada qaarkood waa iskuulka oo markaas wax uu ku baranayo intaas oo sano waxaa la leeyahay anaga ma hay karno waayo levelkaagu waa uu liita waa inaad college raadsataa waa inaad college aysata okay maxay ku kala duwan yihiin wiilkii lagu reebay iskuulka ee markaas la yiri A level ayuu iskuulka ku diyaarinaya iyo wiilkii kale ee gabadhii kale la yiri BTech ayaa diyaarinaysa oo ma gali kartid waxbarashada waaweyn oo marka IT iyo waxyaabihii kale haddaad doontidna waxa lagu leeyahay waa inaad college ka aadaa college-ka waa inaad aadaa dugsiga sare oo markaasi uu year 7 ku bilaabo inuu year 13 uu ku gaaro waxbarashada uu ku dhameeyo faa'iidadiisu waxa weeye iskoolada sare dibadda lama wareego oo 5 maalmood ayuu dugsiga sare u dhiganaya Monday to Friday 9 o'clock to 3:30 o'clock 3:30 galabnimo ardaygii isagoo si wanaagsan u bilda gareysan waa year 7 ilaa year 13 maalintu imtixaanka ee levelka uu sameeyo si toos ayaa waxa uu aadayaa jaamacad uu doonayo 5 jaamacado oo doore la yiri ayuu si toos u aadayaa ardaygii kale oo waxbarashadiisa ay liidatay oo iskuulka yiraahda anaga ma ku hay karno iskuulada waddankani graduation ma jiro hebel baasaan ee iyo kan baan ahaa iyo kan buu ahaa iyo ma jirto haddii imtixaankaasi GCSE-ga aad ku liidato oo aad ku dhacday level kala rabin aad ku keen weyso iskuulada waxay qaataan ila ogaada 9 8 7 saddexdaas ayaa iskuulada way reebtaan waa ardayda ku baasta A B iyo C iskuulada ayaa markaasi waa 9 iyo 8 iyo 7
أي إسكولة الجوجي والد كيسن إذا كهوس بحنا أرنتن والد كي كهوس بحده وابا إيه كهوس بحده لكن سو والد كاتن إذا جي سنة أجنا إن عرورته إذا الدكسية ده صار إيه كل نكتان إتحان كجيسس إيجا وحوي very important ويل كاجا أما قبل هذا year 7 كهر وإنا تتوشن جيسا وإنا جهد جيسا وإنا تكد داشا سي هذا المركز ويل كاجا أصلا أو إلمين أما قبل هذا مركا إتحان هذا جيسس إيجا إيجاليا مركا يصوب أصلا مركا أو إتحان هذا أي قاركودنا يكون عن قارن يكون بوليستان أرديد وناكسن دكسية ده صار إيه الله ويعيشتان وحيكو عشانيان إن إسكول كاسلي راد السنة كان وحن صبر ديز قرينا أما أن صار صارني إنت صو أو كنتن لحدن تدواتا أردي أو إيه استركو قوليست مركا والدين تا إلاد أقوه ريس ويلكا أما قبل هذا كودا عاي وحاوي إن أي كودا عان إتحانك جي سي إس إيغا ودن كان بريتن تاسم حي كانت مركا ويلكي إنو كولج هذا كولج كو حالو قولي لاو مال مضا يالا لغاني ويلكي وحاو بلانا وبرنا أصحاب بضان أو سيديس أو كالي جيس إس إيه وكسو قول درستي وحاو فران لنقونا يا فريدم وول أيو فران إساقال لنقونا فريدم وول محاد ولجي آن ولجي هذا مركا فريدم وول وحاو ولجي هذا وحاو أتاقيا دان يردي إيه وريغ جري حيلي دوكسيغ سرالو جري يار تينكي يار إيه لبنك أو إتحانا دا جيس إس إيه لدياري أو ملاها سكوبادك عيار جري أو أرد جري أيو هادان السوخ أو هلايا قربو غاو كبحايا ويل كاغا مقرانا يسوحا ودبادو كسو سمينا يو إن أنت هذا مقرانا يسوحا يكسو سمينا يسو The end of the year 13 أو أرديدا كالا إي جامعة ذاها آديان ويل كاغا يقبرد هذا ما دام إي كو قول درستان واح برشدي أو جوكولاجيا دينا إي واح يكو سمين وايا وحا إمانا يسا إن أو كو يراد هايو عانيق واح برشا مربو جامعة مربو أبرنتشيب مربو وايا وأوين يجري أرديدنا تن أو أدك أو رمتي والدك أنا قدانا هو إسكا قيلنا واق قيلنا أون لكن إله باكوب أوغي حليقي سوماليا أن جوغني أو أرديد إتحانا ذا والد إعجر والد سعطة أنا سوماليا وحن كقدونا نقول كان كقدونا هداد ير إيتا أو أدعديد قدالة لغسوعنا ير سبن جوك وحاد جيتكو كو أركي نينك صاحبك أها أو قوري قد أحفدين جيري أو وحبرين جيري أو تامس تيل كبر تامس تامس تيبل كبرين جيري أو قبايا ذا برين جيري كي او مركز يير 7 اه اما يير 5 اديغو ايه دا انت قدا لغو عدي دبلو قسا ور صومالي حيلي قاسي مجرن وحلي يراد اسكو فوتس كا حيلي قاسي مجرن وحلي قي الدولة دي سياد بر الى انا حرستي ارد دي قرد عوو دي عجر قدا لو ادي جر وان ادي جبه مركا لول كان محانكو عربنا انو قوالو اللي بسيا واو تاقيا لما دعو لكن سنو عتانك جيس اس ايه قاتكو اركيسا اتحانكو حادكو أركي سا جيسي سيغا أرديغا ما أغان كرا إلا إيو جيسي سيو غار والدك صومالي دا مدى بقلان عرورتو دا مركا إيو حبرانا يان هل إلاو إله سبحانه وتعالى هدييي أما دا قف جنيت تكوذو دا أوبا كسو جيد إنا إيو حبرتان خيروه اسم الله خيرها خاركود وحالقيا با خربو والا صوبة دا قلي ما دام خربو والا صوبة دا قلي خيرها خاركود ويرقود وحما إيسان برن هو يو صوماليات أما آبا صوماليات ويلقيس أنا وحنا قرن وحنا أقرنين ويلكي سبوغ أو وذا وحا كقرن وحا أكاد لي بوغان ما بقرني دين بي ملها أبا هو يذا ما بقيس صبرن وما عدكو إيه ديسا لكن إيسا جهد ما إيسا قلني وأنيقو وحما صبرن أنيقو إن ريركي إن سبول بي أهايين أدان إرادو أو إسكول ولي اللي مجينا دي إسكولي دي حلقي سياد بر فري بي أهايين هادو كلمة جامعة ده الصومالي كل فري أي أهايين أردي قد ذلك يسأي وحكو برنجر الله رميقا نسمي وددك باديها جوغ إني مقعو ذا قرآن الله رميقا بكليم إهن وإروتيشن هذا هو يوين كوايلا ذا صومالي ذا وحال سمين جر وحي تجر من إروتيشن أه أو مركز لو خرجر حتى السيدة إي مقعو ذا قرآن باء تاء جاء حاء قاء هركز أي سومر تمعانك الدولة نمد حلقاس مركا دتك قربها سوق الوالد الصخ خسنا دت هوري وح صوبرت جامعة ذك الصوبح دت دو سيسر كصوبح والد السن إيه والد عند السنين أيام لو يمد ودن كان والدك خركض يجون وح برش هوري حتى أول السنين وح جهدي قليل عرورت هذا إن أي سو صار ما شاء الله وأنا كسو صار وح أركيس هوي أنا وح قري كرين إيه آباء وح قري كرين لكن عرورت هذا بي إيه ديجري ماستر ديجري بي إتش دي سمعي يوكيك سمين كل هاي
هويدا واح ما أخرسه أبين واح ما أخري لكن الحمد لله وقتي إسيين تتوشن إيجيين مالكي ودن إيجيين لكن هاتا وح يكون ولانيا أما يكون علانيا والد كاسي إن جهدي عرورت إيجيين عرورتي الشقيسة كما والولي رينت أوف هاوس ما كما والولي محل هاي كونسلتكس كما والولي نقالنا ولا لد كما والولي كما والولي هدو دب ودنك أقول لابتو ما بك والولي والد كاسي واي عروض واحد صوص صارتي كبيلي كرا حتى داد باقه ما دولابت وانت كليو لو كلتي والدك مركو خاركود وقار 55 years وعرورتي سجامعة هاي دميان وقرو دقنا وعرورتي سوكو ريجيو الساقو حولي دي فيتامين دي بان وبانا لول كهوين كلابانيا وهالكا سبو دقايا ويلكي سايا بالوالي بلاو بخو سادح بخو انتو اوذي قبدي اصو دريسا وحيلي مركز وتوبذا ورب سبحانه وتعالى ويدس الله وقيل الحمد لله ربي وحد اسو قد بيسي حالة ذاك وحن سومري نولل ذاك لكن سي ربي انا اسجو ذا ايا مانت واجب اكدب مركي عرورتو اله الى قرب قلي اي مانت اي ابي لنايا واتن ان مرول با ايدين ليا ور عرورتها لو دعي ور عرورتو وقتها لقلي لعقت ترد بضن او سيابها إسراف كان استعمالنا أنجلنا عروتين وارتمور أيكو سنو خنسا هاي أذيك هاد وايرتا أب هاد وايرتا أذيك هاد واشقي سنكرتا أبها نو شقي سنكرا لكن زحيل وحال جاري أتحنو سنتا أب أبها هاي حوك أب أبها أنت أو أبد كي أجهدي الجلس أو مالك الجلسي أنت كو استعجن جربها أي كاقبتان أي مركز سي أي كو أهجيان حالة ده نلاش أبي هاي والله العظيم واحد إن شغله نوع جكاري نوع عيار ما أهم هاتن أوبت كين هداد وقت جلسان أو أدل عقته أما لهن أيو تد وحيابها لو جلا يأد كجون جلسان أو ويل كان يقبل هذه مرة ولا بتتوشن أد جيسو أو أد لص عتو أو أد نخ نخاخن ورشه ذا أد لص عتو والله العظيم واحد جارسة مركات 50 years أد جارتو ويل كاي أو شقه ونعكسن أنت أوهلو هذا أبهنين إن هذا ورقد ير أو بنفذ هذا البطو والله العظيم نقول له أبو ما حد كذا البنيسة the rent of the house أي بي أنا بي بي بيلا لو بهية هذيك بيشنا تا أنت الدولة دكسيس أنت أنا جاك وقدرنا وأتبع هذا لولك هو ياتكتي because واحد أبهن تاي environment قرح بدن end of your life عرفت هذا كبيلا نيس ما قهوي أبو oo haata inta kursi looga isarteen dhulka hooyo kulaabtay anagu kaliima eeshiyanka waa sida arurtood inta wax barteen qasriga lagu jira baaghoom ay ka dhisteen oo la shaday wanaagsantay maxaa keenay marka arurto wax barashadooda in lagu dadaalo war Soomaaliye inta isdaba jiidaneeno war inta qarraftas ahayno the invest on kali waxaad ku sameysa kuwa aad adiga dhashay arurtaada بيل بان سوامان ادريا بيل بان كان اسمينيا no one appreciated to you I tell you now صدن سنة we build it but no one say to us ما شاء الله صدن سنة العكس ادريا سيني انك جوجي no one say to you اله لك بخ عرورتينا انت لسي قلي واوصو بحي هذي جال بنفيد لسي جال بنفيد كاسي قيب كم ادى ديبوست اوشو من اوغروت maalintu itaxaanka gawaarig u baaso gaar wanaagsan ama wax uu ku shaqeysto ama business du jehey cunugaaga jehey laakiin sasadan kid baan oo lagu siiyay babygaaga lagu siiyay haddaad xawisho ama aad beer dareyso ubadkaasi siday success ku noqonayaan waalidka soomaalida haatan maxal ooyna waxaan la ooynaa caruurti ayaa naga soo horjeestay yes way naga soo horjeestay why ده وقول نحريسه وين نحريسه ما هكذي وان دلو ناس بنسي نو ما عرورت وحوي ان التربية وناكسن اتصو تربية انفست اتكسو بيسو العقد اللي وسيني تتوشن جي مدرسة جي انت جي انو جاقة اس سبورت جي يوسن اوباهان ان اوسايد اوف محال الاهاي جيتك خلدن يوسن اوباهان وهاد داشي وهاد اردي لكن استمركو السيكستين قال ويلكو كعرر واي اسويدي وحاقو كعرر يا باد مانر او لغيابو ان لبدا قفود اسخبه ايكا كانا لوغو هرقيلي عرورتي
عروتي اللي بهدله وكان ودمين لو جيره هذا كان ومشق يستلقه انت يا اسود عدنا قارن ايوت لو شبه قارن اقول لكم هاي لودر وعروتن انفست هذا كل سنين دوح مصابحي قارق ادودتيد هذا اوليده كبدلن وادم بيها كبدلن او تايرد ادم كبدلن دجتكو كاقدميه انت اسكو شغله يوروبا سوغلني امريكان كان سوغلني عرورت انفستكم سمينا وحان اتاقنا اما انكو دوضنا وار عرورت جسوماليد جريت كي قلن عاسيال واي كان وي نو no. داد بانا لسو قلي قربه او دكالدون او مدولي او عربلي او ايشيان لي وبتكو دان هاتن كالما او قسر اي مامل كو ودن كاني كو دجران بنجير ملك استعطوكتو ويل ايشيان يويل نيجيريان اما غانيس ايا تاغن لوكال كونسولادا كواد اسكول كي سلا دغينيسن ايا ودا تاغن واي واي انا اقول لكم جيفنا واي وي دون انفست اور جيلدرن عرفت انا شيلين كي لسيناي دم ميل خلدن ودا غش شي غنا مركا اد ميل خلدن اد كدرتو معاني غيدو ودا غورنينا المهي لو من حريسنن المهي انت لسي لما سينن لكن سبريس باست بريس باست هيل بريس باست هيل عنو كاقم بهنا عنو قوحو بهايا مسكح قروح بادن او اتكو كوريسو عنو قوحو بهايا انا دوح برشادة كبستو عنو قوحو بهايا اكتيفتي نوسا مسقيا بميلا اسبورتي قيقي محاكين انو عويلك او عرر ام او ميلا كلو اد واي عرور تصوما لاد مركا 15 years ايقارا بابا اي قوت جيم فيريا ويلكا ويلكي سي جيم ادن اي وحوكي اللي اب جيم ام بهنا أب وحربا إنا جيم كأذ وحربا إنا المحل يسوين بول أذ واي وليست ما بأكل لكن سمركو يرى حد إسبورت أتجرين هذا وما له إسبورت اللي هو على أتجلبت جيسو ما لين تفريق أتجلس ومدا قال أنا نولنا وبتكو ذا واي إكوحة هو وين ودن كان إنجليز هو عيرا خويك عدان أم أبع عدان السبد حد جاردنا دي تاجين والله العظيم جاردنا دي تعرورته ذا كليلي العجيرة كديبة ودن كان حجرة عرورت الدأدو ذا كل دون سبورتي قالوا ديلا ويلكوا وذي الصبح وديلا يا ما أنتوا دن أيو ديلا استقوا دالنا جروب لوك سعلنا يا شاور بو سما السنة يا وحوي وحبر شديس سما السنة وهبي ست مندي مركو جور سكولك أكلابنا يا وحق وكفانا يا إنه عيار سو عياري عيار تاس أوبدي أي ليج عرورت ير كجران end of the year ay markaas laga yaabo inay koob ay ku guuleystaan laakiin wiilka Soomaaliyeed gurigu dhex jooga PlayStation la soo galay internet guriga la soo galay yusan bixin dirtiisa ayaa waxaa lagu lugooyay caruurta Soomaaliyeed guriga inay joogan ilmi horma aad ilmi horma bixin maalinta ay suuqyada fiiri ila fiiri hadaan khaldana hadeekal suuqyada markaa tagtaan moolalka west filada magaalada ku yaal arurta Soomaaliyeed eegas way wada fixiye way ila fixiye wa neef habsi ku jiray oo marka xariga laga furo waa uu ka carayaa neef marka suuqyada la tago oo xoolaha la iibin jiray xoolaha qarkood lama celin karo marba dhinacyo carar jiray xoolaha qarkoodna waa isku imaanayaan waxa la baray habka wada jirka uu ku yahay hooyada Soomaaliyeed ee wiilka ku dhaxwada moolalka eega ama bushjar hooyada jiidaysa ilmiheedu dhan way fiksiin maxay la fiksiin waxa hal su'aal carruurta soo weydinay maamuluk dis maamuluk dis hooyada mahal bay dhageysataa mid shan carruur ah oo daba socda ay dukaan kasta u sheegtaa waayo ma bay arki jir carruurta ilaahay laga boqo war oo carruurti waan itaxanay carruurti waan dibnay carruurti waxbarashada success way ku noqon laasan yihiin عرورت جامعة دو آذ الأسيهين وايو دو عنو قدها كبوكا حانو صانية أو أري إيا الدقال إيا قيلو كوكوري وهالا كلا تقع يا للي وهالا كلا تقع محالو قو كلا تقع هل إسوي دي وحالو قو كلا تقع إن مستقبلك نولش هذا أدباب إسد إسنو ديو هوي إسنو يو آب دنيه نقار كاد إيغتين waad ku kala tagteen isagana qol halkaas buu degay iyadana qol halkaan buu degtay daruurta ma korin karto yana been lagu sheegana aniga dhaxda baan xirtay leh aruur ba sukri leh sadex ba ka tagtay gacantukum haysta
أفر باك تجي سماركو سوير كورونا دواي رتيجة وين سان قاد كيس أيو كان كل راعي هايو هاي أبو خيرين أبي سيدام بقول خيرين جرت هايو هو أبي ود عيرس هذه قصة مالية سين قريب سكر تري وحلوك العروني أو سكر عروني بلاك باك إن لوتو رجع عليه واي ناكل مباهين إن سكر برسل وحوج عليه إنه مالها تاكن هذا واي عاو هذي اللي دورنين سالم دور دي قريب سكر تك فهل فائدة نواقبة هل قصة نواقبة سرت الصعيد الشاقع هل كفائدة ذا أنخبا إذن الشاقع وحان قال يا وول اوف فريدم مشهد مرمر تاركت لشي كيسو مالها سفرديسو سفر كاركت اد مقدشة تك مالها سوريك حلبان فيك راكسو نرول فيك او قيالية نثنا او احنا اللي كينين the end of freedom كان انا اقول ملايين انا freedom انا هاي دقي عذر يا الدنيا يقدم بيسو the end واد المينيسا واكي انكودا هاي واكو وافرحادا قصارا ان سمي وامحا وبد ان وقتي دير ان لجوغي او ان رنتي كود دالي وبد ان نولشا انت بدن ان سيي وبد ان انت بدن او حنون سنا ان حنون كي ان او اللوغي وبد هو يدود ان وقتي دير صوغد قادني وبد ان رنتي ان دادال اي جهدي وين ان جيليي وبد أن صبح ولا بسكول جينا يمدرسه وبد أن مل ولا بأن تجنا أسوع الرئي يهو يدت أيان عدلك هذا تجي أنا يقوم بركاسي كدر بذي وح أنا الوح حين تاسوا كربدة نم ولا بأسوا ماليت كوهاي ستة ريستورانتي دوا وين إكويا لبذها مجال هذا لندن أو ده كان إنجليز كان واتقرن كرتا نين كرجع مركو أكربيسن يه قلكي سكال ديرانا يا حتا مدبا انت دير انت كغاون ارادي هلكان كسو بخيسا ودندريسن ياهي و او فكر بدا دحا جيد ليه صور اس يرنا شناشي ما بهيستد ورجه ما له ودا يكم اللي يسو قرو ورنين كان ساسا ليه و ارغا نين كان رج سوماليد بو و شخي كدكتي وحن جد يس شخن كدكتي واي وحن جدتكو كو اركا ويلكاغ او دربيدا تاغن ويلكاغ او دندريسن ويلكا او جيركيسا هيلبك انتو كبحي دربيدا قبوب وكدلا ويلكاغ او تيمر راما او نولاشا ميل او كبلاب او لاسيا ويلكاغ او لغا ياب ان او جيتكا كو غيريودا ويلكاد او جيتكا قمركو عبي مركا سداد ايلادا نينكان سالم دورا جيدتكا ايو رغي سوماليد ايو ايداني واليوم اللي يقوم الحساب أذقنا والويدنا يو look into me أنا قنا والويدنا يا مر كان أرك أبص ومالي هذا أنتو جاكت سوق قشته وسود سوق قشته أنتو استوديو هنوي ماذا إيه وراي سوحن أهي إن سبورتي جهر أو عنك أنو جاكن وجدك وجيفه أول كرباشي وكرباشة وأنا قوي كل شيء له وايو عبسد إله سبحانه وتعالى أي كون تنا هذا أنك عبسله ريالت رجوا حد أركيسا ما شاء الله مرك أجدتك كو أركتو سود بوق شيء هاي وحد لا ذا وانين أخيارا وانين جورجيس سوق بي وانين حاجيديس عشون واي وانين أوبت كيس إيجن واي وانين نورش سأت كان واي وانين ودن كيس سوق بي ولي وح أود بتاعي يا مرك إن أو جبر كله أو داير أو سومالية إن أو بام أشيعه إسلام مرك هالسنة شقي طبعا سنة سدي طبعا سنة وحياة أهل الشيء جاي مرك هالسلوق جورسد نيم وسيرة أي هذا كهر وريس اللي يلنا أي دخي خذ كهر أنت أنا برنامج كأنا قليل أي وحري نين كان وسيرة جبر سدي طبعا جل أي نور مال ما تكره السوق جورسد ما كان باشكره درب دبا فرو ما هي واحد بروفه لكن مر كان برنامج كوضع عن درام إنه نين كان وسيرة كير عاجسية أيوة حنقول يا صاحب عنكم يدنا رجين وحوين بدن هاي دماغ حاسة غلادة ما هي أنا جو حواية إن هل حسبان لا يا هاي إن المبان لا يا هاي كان سام وسؤال عنكم يدنا ولي جو حنا من يستي إن قبر دائرة جورسته سالم سحاش وأي وقت كيسة مركا وحنا وابك هالشكي مركا وحنا لقيا با إن أدمت كله أتسوق السوجر تواي أريد وحنا هاي I can carry on this لكن ميدان كل شيء مرغون تكوجرا
مدقيت سارن صاحب لوم الدادية هذا معناه ذو وياه وبتكات قعدت أتكو هايسو كواسي كوري كواسي بيرت ملكا الصباحي أصحابي هدام رأي ما بالشدة أي صفة عن كهذا ليه أوريني نكر باش لندن ولا وكر باش أصحابي مر كان ملاه تجو ولا كر باش لكن الحمد لله وحوي إله سبحانه وتعالى خف كرون تبذن وجه عليه وحالي يري يوم اللي يقوم الحساب ومد العذاب الدون وحاكم إذا دادك بين تبذن خفكم مركب بين بذية نلش هذا بينك الشاقين وحن وقبابه وإسور العلن ما أنت خفك لها يمالها you have to do this لكن وحال دعي كرتا وانا ذا مركب خرقوت خفك ولا لك ونكسينك أخاته إله سبحانه وتعالى أصحابي وحن كبرينا أوبت في الصومالي دوي دبيت دبا حيستا والله بين إذن الشيغي مركاد مرتو جددك خاركود يا مقالة ذا لندن على الحماك ودليس مركاد عرفت ويلش الصومالي وويل الآد مساكينو ريالت إيغي إندهو ذا عرورتين إندهو ذا إيغي ذا ودن كان كنا لبودي لانجوج جددك هذا إيغي وويل الآد عينو سنتا واي قوري قلو قسو كوري ويل كستو الصومالي أيان أوغي هوي الصوماليات أبو كسوس كستو الصوماليات أيقو الددالة أيها دانا كوص بحدا محينا كوص بحدا أنا قا جاهلة جاهل لماذا ما أهن قفك إنو سوح برنين ما لكن سابك عرورت لو تربية أيها من قرنين أنا عرورت هبك لو تربية أيها ناك خلدن تربية دينا أنا قنا لغسو ترك التربية وحيد إنو لا تمو سبحان الله دبركي هاد هدي لبار إنت الصونو كتال رب سبحانه وتعالى أيها وعلى إسو تومي جرى على إسو تومي جرى على إسو تومي جرى ذاتك إسو توف من جرى إله عفي وحاوي نلاش هاسن كسكرنا أنا بقول نلاش هاسي عن ليه كربارت أو أبيوسة كمد هذا والد كان سون كبرس هذا إركور كان لوجو تومي جرى أما أنت سون لوب بحس هذا لوجو تومي جرى أما ولاشة كتومي جرتي أما ولالك كتومي جرى أما أبي هوي كتومي جرى أو خوفك كسو جار معلم دوسي معلم سكول وحول بوابنا لتومي جرى أنا قلت تومي تام كسو كرنا قلبي أنا وحنا بدد لا أبيوز جري أنا أيانا أيان قرصني أنا قلت بحسي أيان قرصني ويل كستو قبر دو حاليا شان إتما سنة كو قرصتي محاكو كل فيني قبر دان قرصت دي عرر إيكا عرر إيسو قرقا جوكتا إرفاتكا إكرباشكا إيوشا من مهابرتيا أولوالة آبيبا أولوالة ويلك با تميا تي كوينة با تميسة بهدل با لغوة دا قبل وحيلة دا واركوان مرؤون كبحسو إسكا قرصة وديدان وييلكو إسكا لعلع إسكا قرصة ولجدد قبل أس ما أها جعيل أي قورك أخبتو قبل أس كما أها إني همي وهيسو إني أي أوريالتو أم أبدا يدشماها لكن سأرد أي هوي جيدة أي كعرريسو أو أريغان تلاد بدن أي كعرريسو أي وحاكيني إنه قبله يريرا الصومالي ذا يجريها يكعران جور إيسن أجوين نن إيسن جرنينين نن دب عدد إيسن جرنينين أي جور سنة يورو من جوجنا كوب الصومالي آم قرتو دب هي لا عرن أو رفاد لا عرن أو دب بلا عرن أو جوديتان بلا عرن أو دبات جهد بلا عرن ويل الصومالي ومش خستيال أو لا إيش أتون فر أو رستر كرقية أو كرباشي وركاس الصومالي جوج حق هاليديو لكن سكوب قرباء أن كلنا هذا وحيد بلا بإنا يعرران قبل يجي يرى الصومالي ذو حكولة يعني الصومالي قرص مين وايو هو يدي بالصفري أبيه بالسان أها مر كان جدك أرك أنت سو قبل أو سينجل ماذر جد كان مر نوحات هذا هو سينجل ماذر قبل دي الصومالي هذا نيو جنريشن كأيديكيتد كأي أو قرباء وح كبرته أي وحي كعرر يسويلك الصومالي واي وحي أركت أبيه ذو هو يدا كقيلنا أي 24 hours أبيه ذو نحريس لهين أبيه ذو رومانتيك هين أي كوكرت وحيا بها سؤيد الوا وحيا بها بقنت كجوي عرورتين تاس أي إذا لا دع عرورت لو دعي ده وحي تجوات تجن لكن سكوب هاتن جنريشن هذا عصوب هاتن جور سنة وجور حتى أتكجد ليشين أو شن إتبانك كون لباتنك كون صدنك كون أنت ماذا حقول سندين ويلك أقول عياد أروسك جينيسن ويلك هو شن إتبانكن أما لبعتمكن ودين كجرا أيها بين كان عاوا لص الله سأليه فينش عاوا مركي جوري جلام ويلك إجبرده
كذب وحسابته ما يحيله ما يقارشنه الأولي قريجي لسه هذا دكان هذا تركي قلق لقسه هذا ألعاب سديت من سجال كنوبان وحنا نقول ليه هو يحل كسيدين كسوق شيء هو يمشى قيسه هو يكان يهيد قبل الدنيا عيدا إن ويلك قبل اللغة اللي عيك دلسية بركواب أروسكي دينت عرورت الدين بيه وكو أخل قلي ويلك قبل واسكو رمانه ووشخي ووشخي مركي يسم بيش عاد شخي ستو أي سن أكون كاق الشيلن وسن كسو هرن أصحابي وهدني يتجبسا أهد بهدني يتجبسا مركا ويلك قبل يوني يتجبسن أيا قوري بلابي كدب محا إيماني دوت ورنيها وحمي السهرن يعني وحمي السهرن نولش وحقيقي فعلا فريدم أنا أكون ولا هذا مركان كل جي هاي قبل دساس عليها ذا ويل كل السيدة سولية ويل كي قبل الله بذا وحي كعرة يدين تأي كجرا واي end of the month شلون أم السهرة هلا ذي ما هذه كران عرفتي نتاس هاي صد هدي جور كل أفضل ذا لا لبعدين ككون إبان إجكت لو سينا يهبين كس أروسكا أنت جوري لغشوا بقى جوري وناكسن أي دكان وأن دين هين بيش مركز يسوق هذا الديبوس الأدليس تكون بان إمال لجن كران ويلك جوري ده سوى أسلع وحوي ودقل لها وأفلح لهاين سكسس بين خل هاين المهي ده لأن هبنا سكو أي كل لهاين لكن سوي يوم نوح على جوبا بيه هل هبنا وأروس كلا قبناي دين دربان إيه منكر قبله وأنا لقي خابني عند أو دجور كود قبلي أن لبعتنك أنت صوص سنة عن حجابك مدرسة خيرك وناج أن لتقنا ربي يقول إن أنا بينك شيء أنا يقتين هو يذا حجابا وأهل خيرك أما جل أبيبك قشن هبينك إجبر يذا يقول سنة يسوي قابل إسا وهو يذا أهل القرآن كهيد تنك الإيدا تيك الجرنيس أيذا القرآن كفي سرادي سجرنيس أي جبر ده أي ده الشيء هبينك هبينك هسألك كسي بيسا أركي قال هذا لو ودي قلنا وحكى سيدر نيكي على ليا قبل المركز ما يسوق ليس ما فلانت به قبل يوني كنيس أروس سوق ليس ورا أروس أروس تي أروس كذا كعيار توعد ورا دخل قروح بدن باقي من الدين قروح بدن أيام لنا أروس تي ذا كمل أنك على لاس توعد قبل وحال ربا إني شرف يوناك لو يدو أسترن لو حري ويل كذا ورجل كان صدم كسنة لا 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 أستري أو لا حفيدي لقي إلى لنا إيش شيدان كلا إلى لنا هل هبينا تيك توك سوق لسن إن أنت يوني كنيس إلا يوم القيامة لقي جاري ويوتيوب وجرو تيك توك جرن قبل ما يشتغل سالك دعوانا دم بيجي ذياله يدن وإيلاده وعي أقلاته هو يدي وإيلاده هو يدن أنك كلو إيلاده والله العظيم والذي ويدنا يوم يقوم الحساب هو يدي رب سبحانه وتعالى كجبخ إن يوم ما لنا رشك مذا روح ذا لقى خادي دونه إلهي وجهي سكجبخ إن حبلها سأتخاوسان حبلها لقاويني أرسيا حبلها عيار لدهاي إلهي على جبخ هو يذا هاد وانا ذا دقة تمد السحيب تذل ورنك سالم لورك يسمعك لقي السنة وركي جماعة كان رب سبحانه وتعالى إذا الحساب تمام قبل أسي لبعتنك السنة السوء أستوري سي أو هل هبين أتقاوي سي أو أنت صوت تيك توك لقى دوبتي ولو يدني إلى سبحانه وتعالى وحن كبرينا خير أصحابه وحن أدو وقم هذا علينا يا دور هو يا أو شرفي وناق له أو هبينك يا حالي إعلام أسو جيدي يكون السابسنا مسجدك لوغو مقعاو مسجد النور أو كيا لمقال هذا جنة لقى قبل كشبيلا هوس أفرتي الباب لعكتي إذا هبين كان عاوة إذا الهد لي قعنتك هاي أفرتي الباب إذا هبين كي حالي أن عدسدي إن أفرتاس الباب مسجد كاس أوكي على فرس مقالة ذا مقالة ذا جنة عليه قبل كشبالة هوسة أفر الباب أو عصب وآد أخر عبدا قيمه ذا هو يوي الصومالية أي مانتا صوشوي إلهي سبحانه وتعالى وحن كبري هالك أتكسر بحسن بدل كذا بدل كذا أو غير بدل إنه إلى هذا هو بدل صدق هذا وامد كلية إلسكو داوية وامد كلية أو كربدة كخاديسة وامد كلية أو غير ذا دبك هذا نكتة ولي لما أرجع يا ليه
قف صدق ديبي ونفتك بحدي إلهي سبحانه وتعالى أدبو جعليه دتك صدق ديبته باب الصدق يا كمد البابية الجنة لك قلت دونه أو إلهي سبحانه وتعالى ملائكتي سبحانه وكير هذا دتك أهل الصدق ذاها كجلية الباب كلو قلت لك قلت دتك أهل الصدق ذا سيدا الباب لو قلت لك قلت دتك صائمين ته دتك أهل الصلاة دساسة لو قلت لك قلت مركا صدق ذي أنا عيار لمودي مركا هو يوين كبينك حالك خير خاتي جزاؤكم الله خير أفرتي الباب is sold out waa la ibsade hada waxa dhiman in yar oo maana dobar la yiraado in masjidkii la qurxiyo meel yar shimitooyin yar u baahan runtii la cover gareeyo intaasna insha Allah waa la helaya waxaan aad aan ugu faraxsanahay in masjidka al-nur waa tan gabagabeeya ana filayo jumada soo socota hadu eeb subhanahu wa ta'ala oraalku noqdo ina idin soo gudbiyay sawirki aad ku quruxda badan ama sawiradii aad ku quruxda badnaa maalintii dhismaha la bilaabay ilaa iyo maalintii dhismahaani runtii la socob jiray runtii waxaan rabaa inaad ila wadaagtaan sawiradii ugu dambeeyay ee hooyadii gaday marwaxadaha marka saas ay idin tusay injeeda shan marwaxadood ayaan dalbaday shanta marxawada hal hooyo qaadatay iyada la xayir ayaa ku dirsantay laakiin si shanti mar wax waa la iibi hant maasha Allah aadan runta ugu farxaa waayo rag aan lacagtu dhiiba I know inay hawshaasi qabanayaan waxaan iri shanta mar waxaad hal iso iibi nasiib wanaag waa la soo iibi iyada waa la soo iibi goor laba saddex waxaan rabaa iyada kasa maruuxadihii masaajidka aan codsaday darbadii wax maanta ayaa magaalada muqdisho laga iibiyey oo haatan masjidka ayaa u sii socda maaba laga xiligan ilaa subxaanahu wa ta'aala jiraaksiyo dadkii oo sida gaarka u qaatay albaabyada dadkii sida gaarka gabadhii Soomaaliyeed habeenka xal idin sheegay oo ceelka qaadatay gabadhii Soomaaliyeed oo maruuxadahan dhiibtay hooyooyinka qarkood korontadii ay qaateen qarkood shubka ayay qaateen qarkood laamiyeeriga dusha la saaray ayay qaateen qarkood waxaa loo baahan insha Allah kaarbadka la dhigi lahaa waxaas oo dhan waxay tahay mala wallahi alcaadi masiisi intaas oo masaajid ayay ilaahay subxaanahu wa ta'aala noo fududeeyay ahlu qeyrkan ay ka qeyb qaateen shan baan toban baan labaatan baan soddon baan jeerokaas kaga hayna ayaan ku sadaqaysanay alxamdulillah ilaahay noo fududeeyay asxaabay ilaahay waxaan ka baryayna inuu sawnkeena iyo salaadeena sujuudeena rukucuna sadaqadeena qolkeena wanaagsan oo aqbal ilaah subxaanahu watacaala waxaan kabal ubadka soomaaliyeed meel kasta caalamka ay ku nool yihiin in culayska saara uu ka dulqaado waalidiinta soomaaliyeed sidoo kale ilaah subxaanahu watacaala anoo xafid aabi hooyaba ilaah subxaanahu watacaala inta dhimatay ilaah u naxariisinta khabuuraha ku jir khabuuraha ilaahay waasax ugu dhigo ilaah subxaanahu watacaala waxaan ka baryayna in munkarka iyo fuxshiga dadka qaarkood ay ku jiraan inuu ka madoobay lama inkaaro ummadda mar waliba u duceey waayo ilaah subxaanahu watacaala waxa uu jecel yahay dadka ducada badan marka haloo duceeyo qofka walaalka dareemayso in jidka uu ku socdo uu qandan yahay inuu ilaahay jidka toosmo tus ilaah subxaanahu wa ta'aala waxaan ka baryayna in waalidiinteenu naxariista allahumma igfir li waalidi waljamiic almuslimiin walmuslimaat walmu'miniin walmu'minaat al ahyaa minhum wal amwaat innaka qariib majid da'waat bi rahmatika ya arhamar raahimin allahumma igfir li waalidi mar waliba allahumma igfir li waalidi waxa waalidka loo duceeyay waalidka hadduu xumay hadduu samaa in baari oo noqona loo baahanya hadduu nooli inaan baari u ahno hadday dhintaan inaan baari u ahno oo aan sadaqada u bixin sadaqadu jaariya asxaabi inta xanuunsi lahaa ka qaada xanuunka ilaahay subxaanahu watacaala ajir xasanaad adeeg siiyo ducada aad mar walba sida gaarka ay ugu soo duceysaan culayso yar ayaa iska jira alxamdulilah alxamdulilah day after day everything is beautiful maasha allah ilaahay idin barakee anigoo saalim dhowr ah habeenkan caawa oo ay taariikhdu tahay afarta bisha shanaad ee sanadka labada kun iyo afar iyo labaatanka laana mid ah shan iyo labaatanka bisha shawaal ee sanadka kun iyo afar boqol afartan iyo shanta ee hijiriyada islaamka daawadayaal wararkeena national and international news halkaas ayaan ku soo afjarayaa waxaan isku dhaafnaa wahu bilaa tawfiq asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu